सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। जॾहिं जनम दिन थींदो त पोइ केक जो इस्तेमालु न कंदा, छुरी जो इस्तेमालु न कंदा, छाकाणि त असां जेकॾहिं वणनि खे ॾिनोसीं, पाणी ॾिनोसीं, संभार कईसीं, कुझु बि कयो, मां हिन खे इंसान त चवां ई नथो, माण्हू त वॾी ॻाल्हि आहे, कोई जीवन वारो त वॾी ॻाल्हि आहे, को पखी पशु बि नथो चए, हिकिड़ो त वण असांजे साम्हूं बीठा आहिनि, असांखे लॻो असां वणनि खे ख़ूबसूरत बणायोसीं, वणनि खे जीवन ॾिनोसीं, پر جيترو وڻن کي جيون ڏنوسين ان کان ڪئي گنا وڻن اسان کي جيون ڏنو، اسان کي زندگي ڏني آهي، اسان کي آڪسيجن ڏني آهي، اسان کي پيور هوا ڏني آهي، اسان جي صحت، هيلٿ، جيون کي بهتر ڪيو آهي، انهي اسان کي جيون ڏنو آهي. وڻ نه هجن ته اسان جي حالت ڇا هوندي؟ تنهن جي ڪري جنم دن جو سنديش هوندو آهي ڀئي ڪنهن سان به اسان چڱو ٿي ڪري هلون. پوء انهي ڪري هو مٺائي جو استعمال ڪندا. لڏن جو استعمال ڪندا، پرساد جو استعمال ڪندا، چڱي پاسي ويندا، سڌي ڳالهه مندر ۾ ويندا، ستگرو جي سامهون ويندا، ڪٿي به ويندا، ڪو اشڀ چيز ته کڻي ڪري ويندا ڪونه، چڱي جڳهه تي ويندا ڪجهه غلط ڪندا ڪونه، چڱي جڳهه تي ملهائيندا، پنهنجو پاڻ کي چڱو ڪري رکندا، جڏهن چڱو ڪري رکندا، ويندا به ان سچي سائين جي دامن ۾ ان جي رحمت کي پائيندا، هڪ ويا چڱي جڳهه تي هڪ غلط ڪيائون ڪونه، وري وڃڻ کان بعد هڪ چڱي جڳهه تي وڃي جيڪا آشيرواد ملي، انهي ته پوري جيون کي ئي شڀ ڪري ڇڏيو، زندگي کي بهتر ڪري ڇڏيو، سڀ ڪجهه بهتر ٿي ويو، سڀ ڪجهه صحيح ٿي ويو. تنهن جي ڪري انهن مٺائي اها رکجي ۽ جيڪا مٺائي اهو رکي ڪيڪ رکيو اسان ڪجهه به ان کي نالو ڏيون ته جنهن ڪيڪ ڪٽيو ان هڪدم ٻئي کي کارايو پاڻ ڪونه کاڌئي. ان ڏئي ڪري ڏنو ٻئي کي ته جنهن ٻئي کي ڏنو ڪيڪ ته جنهن به کارايو ته ان جو مقصد جڏهن ڪوئي شڀ موقعو چڱو اچي يا پنهنجي جيون انسانيت کي ياد ڪرو جڏهن اسان ٻئي جو خيال ڪنداسين ته پنهنجو پاڻ کي خيال ٿيندو. انهي ڪري اسان اڪيلا آهيون ٿورو ٿورو سڀن کي کارايوسين لڳو ائين اسان ٻئي کي کارايوسين پر جيترن کي کارايوسين سڀني موٽي ڪري ڪري اسان کي کارايو معنيٰ ٻين کي ٿورو ٿورو مليو اسان کي ايترو مليو جو سڄو ڀرجي وياسين سڀ اسان کي مليو يعني اسين ڏسو ٿورو ٿورو ڪنهن سان چڱو هلندا آهيون سڀني جون دعائون آسيسائون رحمتيون ايتريون اسان کي مالڪ جون ملنديون آهن جو اسان سدائين هريا ڀريا رهندا آهيون خوش ۽ خوشحال رهندا آهيون سدائين بهتر رهندا آهيون سدائين چڱا رهندا آهيون تنهن جي ڪري هڪ ٻئي جو خيال ڪر، هڪ ٻئي جي سنڀار ڪر، هڪ ٻئي سان ويچار بهتر ڪرڻ، همدردي پيدا ڪرڻ اهو اسان ۾ ايتري ته خوشي ڏيندو آهي جو اسان سدائين خوش رهندا آهيون. جيڪڏهن اسان پنهنجو پاڻ کي کينچيندا آهيون، پنهنجو پاڻ تي ڇڪيندا آهيون ته پوء سڀ ڪجهه الٽو ٿي ويندو آهي. پوء سڀ ڪجهه ابتو ٿيڻ لڳندو آهي. اسان گهر ۾ هجون، پريوار ۾ هجون، دوستي ۾ هجون، اسان صرف ٿورو ٿورو ڪنهن جو خيال ڪيون، اسان جو گهر هريو ڀريو رهندو آهي. جڏهن صرف پنهنجو خيال ڪندا آهيون، سڀ ڪجهه ڇڙ وڇڙ ٿيڻ شروع ٿي ويندو آهي. تنهن جي ڪري جنم دن جو موقعو حقيقت ۾ مالڪ جي رحمت کي پائڻ جو موقعو هوندو آهي، جيڪو سڀ کان پهرين اسان کي ٻڌائيندو آهي، هڪڙو شعلو آهي. شعلي جو پرڪاش آهي، روشني آهي، ان جي ملهه جو ڪوئي انداز ئي ڪونهي، جيترو ان جو آهي، سڄو گيان، سمجهه سڀ ڪجهه آهي. پر جيئن چئبو آهي نه رشتو ڪچو ڌاڳو هوندو آهي ته شعلي جو اگر اسان ان جي شڪتي کي ڏسون ته طاقت ايتري ته هڪڙي ڦوڪي سان ختم ٿئي. هڪڙي تيلي سان ٻري ۽ هڪڙي ڦوڪي سان ختم ٿئي. جيڪڏهن اسان ان کي سمجهه وٺون ته سڀ ڪجهه پرڪاش ڦهلائيندو ۽ ايشورتا تائين پهچڻ تائين جو سنديش ڏئي ڇڏيندو. اسان کي سڄو سنديش هڪ ٻئي جي همدردي، پيار، پوري انسانيت ڀري ڪري ٻڌائيندو. ۽ جيڪڏهن سمجهه نه وڌيون ته هڪڙي چنگاري سڀ ڪجهه جلائي ڇڏيندي آهي، وري ڪجهه بچندو به ڪونهي. ٻنهي منجهه اسان جيڪو به ڪجهه کڻون اهو پيدا ڪندو آهي. ان ڪري اسان پنهنجي جيون کي، گهر کي، اندر کي، ٻاهر کي اهو چنگاري نه بڻايون پر جوتي جڳايون. اسان پنهنجي سمجهه کي بهتر ڪريون ۽ اهو هڪ ڏينهن اسان جو سڄو سال شڀ ڪندو آهي، بهتر ڪندو آهي ۽ ان جي لاء اسان کي اهي چيزون ياد رکڻيون هونديون آهن. هڪ شعلي وانگر ڪنهن به موڙ، ڪنهن به موقعي تي اسان مالڪ کي ياد ڪيون، سچي سائين جي رحمت ۾ رهون ته سڀ ڪجهه صحيح ٿيندو آهي. ان موقعي ۾ رحمت جو هزارو صبح شام جو نيم، ڌيان، سمرن ضرور ڪيون. تن جو نيم، ڌيان، سمرن ڪنداسين، ان جي رحمت اسان کي ملڻ شروع ٿي ويندي، اسان سدائين هريا ڀريا رهندا ۽ اسان مٺائي يا ڪيڪ وانگر هڪ ٻئي جو خيال ڪريون. جڏهن اسان سڀ ٻئي ٻئي جو خيال ڪنداسين، اسان جو پورو ماحول، معاشرو، سماج، گهر، پريوار سدائين سکيو رهندو، سدائين بهتر رهندو. اسان به هريا ڀريا رهنداسين.